أم مین نماز جناز پرنن دعائے مغفرت کرنن قمیض مبارک کفنس تراونن لعاب شریف بدنس مز واتنن کورس نو کان سوچ یمو چیزو دتس نو کان فائدہ یہ گژھ تھاون یاد تمن لوکن ہند یم سوروی دعوا چھ دیوان نبی کریم صلی اللہ علیہ وسلم سند محبت مگر ایمان و عمل یت شوبی تم نش خالی یہ تم ہیت آئے توحید و سنت تم نش بے بہر تو عری یس شخص عمر روز کران تہذ مخالفت تس روز خیال کہ مے کرن تم شفاعت یہ گو محض شیطان سند دھوک ات بن تی یہ عبد اللہ ابن عبیس بنو تہند شفاعت کرن دت نس کھان نفع تو فائد لہذا چھ سخت ضرورت نجات حاصل کرن خاطر ایمان و عمل ہز اتھے پاٹ گھ زان تم لوکن ہند بزرگن اولیاء اللہ کن ایمان و عمل ورائے پانس نسبت کران تم خدا سند ٹاچن تو محبوب بندن کن یمو پنہ عمر چھ صرف کرمت کتاب و سنتس پہ عمل کرنس اندر جاہل لوک کرن مخالفت کتاب و سنت تم پت روز خیال اس کرن تم خدایس نش سفارش یا شفاعت این خیال استو محال استو جنو ولا توجب کام والهم واولادهم تہد مال و دولت بی گبر محض تروین تہ تعجبس اندر کہ اتن نافرمان کت پہ اللہ تعالیٰ دنیا اندر یم نعمت عطا کران یم حض چھن یہند خاطر نعمت بلکہ چھ یم یم چیز چھ یہند خاطر عذابک سامان انما یرید اللہ ان یعذبہم فی الدنیا اللہ تعالیٰ چھن یژان مگر تمن یمو چیزو سیت گرفتاری عذاب کرن وتزہق انفسہم وہم کافرون بی گژھ تمن زو نیرن کفر کسی حالس اندر یم سیت آخرتس اندر تہ سزا واری عذاب روزن ویزا انزلت سورت ان آمنوا باللہ وجاہدوا ما رسولہ یل کن وقت قرآن مجید کا حصہ نازل یوان چھ کرن یت مز یہ مضمون چھ آسان کہ پس کریو کنس معبود برحقس بخلوص دل بی نیرو جہادس تہندس پیغمبرس سیت سیت استاذنک اولو الطول منہم وقالو زرنا نکم مال قائدین اجازت چھ منگان تہ تمو اندر مالدار لوک دپان چھ اس ترو حض یت اس روزو یت روزونین سیت ردو بیان یکونو مال خوالف وتبع اللہ وتبع علی قلوبهم فهم لا یفقهون کچہ شرمی ہز کت کہ تم لوک سپد رضی گرن اندر زنان سیت روزنس پہ تہندین دلن پہ مور آمز کر تمی چھ تمن فکری تران لاکن رسول والذین آمنوا معه جاهدوا باموالهم وانفسهم لیکن رسول کریم صلی اللہ علیہ وسلم بیم بائیمان تمن سیت تمو مون حکم خدا تمو کور جہاد مال و جان سیت واولائک لهم الخیرات واولائک هم المفلحون یمنی لوکن ہند خاطر سارے خوبی یمے لوک کامیاب تو رستگار سو خوبی تو کامیابی گئی عد اللہ لهم جنات تجری من تحتها الانہار خالدین فیها اللہ تعالیٰ تہند خاطر تمے باغ تیار تھمت یمو مئی جوئی پکان آسن تمن جنتن من روزن ہمیشہ ذالک الفوز العظیم یہ گئی بڑ کامیابی وجاء المعذرون من الاعراب ليؤذن لهم بے آئے کہ بہان باز لوک گامو پٹھ یت تمن گرن اندر بہن خاطر اجازت یہ دن جہاد سبدن نہ تم شامل وقاد الذین کذبوا اللہ ورسولہ بے بیچ گرن من تم لوک یمو ایمان کس دعوا سندر خدایس تو پیغمبرس سیت بالکل اپز ونمت تم آئے نہ عذر پیش کرنے تہ سیصیب الذین کفروا منہم عذاب علیم تمو اندر یم آخرس تان کفرس پٹھ روزن تمن وات آخرتس اندر دگ تو دود تلون عذاب یم تمو اندر توب کرن بے اخلاص دل مسلمان سپدن تم لبن تم عذاب نش نجات لیس علی الضعفاء ولا علی المرضى ولا علی الذین لا یجدون ما ینفقون حرج اذا نصحوا للہ ورسولہ کم طاقت لوکن تو بیمارن
بیین تمن لوکن یمن خرچ خطر کیہ موجود چھو چھن کان گناہ یل تمن خیر خی تو خلوص آسی خدای اس تہندس پیغمبرس نسبت مال المحسنین من سبیل واللہ غفور الرحیم یمن نیکو کارن پیٹھ چھن کان وتھا اعتراض کرنچ اللہ تعالی چھ بوڑ مغفرت وول بوڑ رحمت وول ولا على الذين اذا ما اتوك لتحملهم قلت لا اجد ما احملكم على بيچن تمن لوکن پٹھ کہ گنات الزام یل تم تو نش ہائے تو کیا کریو تین سواری ہن انتظام تو فرموک منش چھن کا چیز یت پٹھ بتو سوار کرو تولوا عینهم تفيد من الدم حزنا الا يجدوا ما ينفقون تم درائی واپس تو نش یت حال سندر کہ اس زاس اوش ہاران یمی غم مخ کہ یمن سپد نہیا نہ پنہ جائے نہ بی کن جائے خرچ خاطر کی مال اس یت جہادس من صرف کران تمن تن کا گناہ ان نمسبیل الزین یستازنونک وہم اغنی بس الزام تو گناہ چھ تمن لوکن پٹھ یم مالدار ست تہ جہاد نہ نیرن خاطر اجازت منگان چھ ردو بیان یقونو مال خوالف شرم چھ تہند خاطر تم سپد رضی زنان ست روزنس پٹھ وطب اللہ علی قلوبہم فہم لا یعلمون اللہ تعالیٰ چھ مہر کرم تہند دلن پٹھ یم مخ تم زان چھ تگان ثواب کت مز چھ تو گناہ کت مز چھ یا تزرون الیکم اذا رجعتم الیہم یم لوح کرن عذر تو بہان تو نش یل تو واپس گچھو تمن نش قل لا تعتذروا لن نؤمن لکم لہذا فرمایوک تو بہان تو عذر مو ونیو اس ہرگز تہندس وننس پس کرو نا قد نبان اللہ من اخبارکم بے شک اس کر خبر اللہ تعالیٰ تہندین اصلی حالاتن ہنز کہ تہند کانہ عذر اوس نا پوز تو صحیح وسیر اللہ عملکم و رسول بیت وشائند اللہ تعالیٰ بیت تہند پیغمبر تہذ کام یم سیت معلوم سپد تہ اندر کوتا اخلاص تو فرمان بردری ثم تردون الی عالم الغیب و شہادت فینبئکم بما کنتم تعملون تو پت یو تی واپس نن تس پروردگارس نش یس سوری پوشید تو نون زانون چھو پس کر سو تہ خبر تمن سارنی چیزن ہنز یم تی کران اسو توپت دیو تمیچ مزور سیحلفون باللہ لکم اذا انقلبتم الیہم لتعرضوا عنہم وان تم تہ نش توپت ہاون تم قسم خدای سند یل تی واپس یو تمن کن یت تی درگزر کریو تمن نش فاعرضوا عنہم انہم رجس پس کریو تہ تمن نش درگزر تم تروک پنس حالس پٹھ پز پاٹ تم چھ مکر تو گند وماواہم جہنم جزام بما کانو یکسبون تہند انجام سٹھا خراب پتو لاگ واتن تمن جہنمس اندر یہ تمن سزا تمن کامن ہند یم تم کران نفاق تو خلاف وغیرہ یحلفون لکم لتردوانہم یم قسم چھ تم ہاوان تہ بروٹ کن یت تی راضی گچھو تمن نش اول گژھن خدای سندین دشمنن نش راضی سپدن فین تردو عنہم فین اللہ لا یرضا عن القوم الفاسقین ہرگہ بل فرض تی تہندیو ابزو قسمو سۭتۍ متاثر سپدت راضی گچھو تہ مگر اللہ تعالیٰ سپدن ہرگز راضی اتھن شریر تہ نافرمان لوکن نش العراب اشد کفرا و نفاقا یمن منافقن مز یم گامک لوک گریس تم چھن زیادہ تم چھ زیادہ سخت کفر کن تو نفاق کن تکیاز تم چھ علمان تو عقلن نش دور روزان واجدرو اللہ یعلمو حدود ما انزل اللہ علی رسولہ بیچ تم اچ قابل کہ تم زانن نہ تم احکام یم اللہ تعالیٰ پنس پیغمبرس پٹھ نازل کر واللہ علیم حکیم اللہ تعالیٰ چھ سوری زانون سٹھا حکمت وول
ومن الأعراب من يتخذ ما ينفق مغرما ويتربص بكم الدوائر بيشي موغام چو منافق وندر بازي لوكن كفر نفاق جهل علاو بخل عداوتك صفات بادتي تمش زانان خداي سنزي واتي اندر خرج کرنس چيت جرمان بيش پياران تم توي پر پوت خورينس کان حجزا واقع سبدنس يش وقتا هينس علیهم دائرة السوی پوت خوری تمن پانس یچ وقتی تمن پانس زمانک حج سب دی واقع تمن پیٹ واللہ سمیع علیم اللہ تعالیٰ چھ سوری بوزمون سوری زانون